السلام علیکم گائز، کیا حال چال ہیں؟ آج تھوڑی اس بات اجازت ہے ٹریکٹر تھوڑے واسطے لے کے ہیں، 4478 ماڈل، ڈیمانڈ بھی ابھی تمہیں دسا گے اسی، ٹریکٹر کی کنڈیشن بھی چیک کراؤں گے، پچھلا حصہ دیکھ سکتے ہو، اوپ وغیرہ لگی لنکاں بالکل صاف ستھری نے، ٹائروں کی کنڈیشن تھی خود چیک کر لیں، یہ پوائنٹ تھی خود بنا لینے، کتنے پوائنٹ ٹائر ہیں، باقی ٹیوب وغیرہ آپ چیک کر لو، بڑا بہترین جینین کلر ہے ٹریکٹر، 78 ماڈل ٹریکٹر ہے جناب، 13 دسیاں دی ماں، اچھا اس ٹریکٹر دی ڈیمانڈ دی بھی گل تہانوں دسدے ہیں، بمپر وی اس نوں لگو ہے ٹریکٹر نوں، تے کانٹیکٹ نمبر ڈسکرپشن مل جا سی تہانوں، ٹریکٹر 4600 بالکل جینین کلر دے وچ ٹریکٹر، اے دے اُتے کوئی ماڑا جے ٹچنگ وی نہیں ٹریکٹر نوں ہوئی ہوئی کسے قسم دی، ٹریکٹر دے جناب فائنل ڈیمانڈ جیڑی ہے نا وہ 13 لاکھ روپے کر رہے ہیں، کانٹیکٹ نمبر تہن اسی دے دیواں گے ان شاء اللہ تعالیٰ، ڈسکرپشن ہے تھی رابطہ کر سکتے ہو، تو ٹریکٹر تھی جناب لینا ہوا تو لوکیشن بھی تمہیں شیئر کر دینا، لوکیشن یہ ہے امرتی موڑ امی پور ٹو فیصلہ باد روڈ کے اتنے، امرتی موڑ کے اتنے ٹریکٹر کھڑا ہے، ٹریکٹر پار سے ਵੀ ਦਾ ਪੰਪ ਲੱਗਾ ਹੈ ਟਰੈਕਟਰ ਨੂੰ CAV ਦਾ, ਅਤੇ ਅਸਲਾ ਵਗੈਰਾ ਬੜਾ ਹੈਵੀ ਲਾਇਆ ਗਿਆ ਹੈ, ਫਿਲਟਰ ਵਗੈਰਾ ਚੇਂਜ ਕੀਤਾ ਗਿਆ ਇਹਨੂੰ, ਸ਼ੋ ਦਾ ਕਲਰ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾ ਦਿੰਦੇ ਹਾਂ ਥੋੜ੍ਹਾ ਨਜ਼ਦੀਕ ਤੋਂ, ਫੋਰਡ 4600 ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਗੇਅਰ ਵਾਲਾ ਹਿੱਸਾ ਹੈ, ਪਿਛਲਾ ਆਂਡਾ ਨੱਕਾ ਟਿਊਬਾਂ ਵਗੈਰਾ ਐਸਪੋਰਟ ਇਨ ਲਾਈ ਗਈ ਮਜ਼ਬੂਤੀ ਵਾਸਤੇ, ਬੰਪਰ ਲੱਗਾ ਹੋਇਆ, ਹੋਕ ਲੱਗੀ ਹੈ, ਸੀਟ ਲੱਗੀ ਹੈ, ਆ ਮੀਟਰ ਵਗੈਰਾ ਚਾਲੂ ਨਹੀਂ ਹੈ, ਅਤੇ ਡਿਮਾਂਡ ਇਸ ਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਦੱਸ ਦਿੱਤੀ ਹੈ, ਇਸ ਟਰੈਕਟਰ ਦੀ ਡਿਮਾਂਡ, ਟਾਇਰਾਂ ਦੇ ਪੁਆਇੰਟ ਤੁਸੀਂ ਖੁਦ ਬਣਾ ਲੈਣੇ, ਇਸ ਟਰੈਕਟਰ ਦੇ ਰਿਮ ਵੀ ਨਹੀਂ ਕਲਰ ਕੀਤੇ ਗਏ, ਸਿਰਫ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਕੀਤੇ ਗਏ ਕਿ ਇਹਦਾ ਬਿਲਕੁਲ ਸਾਰਾ ਆਲਰੇਡੀ A to Z ਜੈਨੀਅਨ ਕਲਰ ਹੈ ਟਰੈਕਟਰ ਖੜ੍ਹਾ, ਅਤੇ ਟਰੈਕਟਰ ਦਾ ਮੁਕੰਮਲ ਕੰਮ A to Z ਹੋਇਆ ਖੜ੍ਹਾ ਇਸ ਵਕਤ, ਕੋਈ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਣ ਵਾਲਾ, ਅਤੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮਜ਼ੀਦ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਾਂਗੇ, ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਅਤੇ ਸਸਤੇ ਟਰੈਕਟਰ ਲੈ ਕੇ ਆਵਾਂਗੇ, ਫੋਰਡ 4600 ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਚੈੱਕ ਕਰਾਇਆ, ਸ਼ੁਕਰੀਆ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।